صدیق کون صدیق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غار یار صدیق مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی آقا دا غار یار تسلیم کر نہ پوسی مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی کون صدیق آئیے میں دسنا جا رہا ہوں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے فقال ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بأبی انت و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما على من دعی من تلك الابواب من ضرورة فلیدعى احد من تلك الابواب كلها قال نعم وارجو ان تکون منہم حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا کسے واسطے اے ضروری نہیں کہ ہر دروازے تانی اس نے بلایا جائے یا سارے دروازے کھولے جان مگر اللہ دے رسول جی میرے ماں باپ تاٹے تو قربان او کیڑا خوش قسمت بندہ وے جس واسطے جنت دے سارے دروازے کھولے جان گے اور جنت دے ہر دروازے تانی آواز دی جائے گی او کیڑا خوش نصیب ہے آقا فرماندے نے قالا نعم وارجو ان تکون منہم ابو بکر تمہیں اونا دے اندروں میں جنانو جنت دے ہر دروازے تو آواز دی جائے گی کون ابو بکر سفران دے وچ جن موڈیاں تے جایا ہے سب پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اللہ پاک نے ایویں مقام نہیں دیتے ایویں شانہ نہیں دتیاں ایویں عظمت اللہ نے عطا نہیں کیتیاں او سفران دے وچ جن موڈیاں تے جایا ہے سب پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے گھر بار نالے بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے او نام دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے او نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنت دے اونا واسطے اعلان ہو گئے او گھر بار نالے بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے او حبشی بلال بے کو ذرا بھی نہیں ڈولیا تپ دیاں گولیاں تے ہولی نہیں جے بولیا او کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے دس ریاضہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر نے آقا فرماندے نے قالا نعم وارجو ان تکون منہم ابو بکر تو اونا دے اندروں یہ جنانو جنت دے ہر دروازے تو آواز آئے گی